ئەسسالامۇئەلەيكۇم، ئاۋسترالىيەدىكى پۈتۈن ئۇيغۇر قېرىنداشلار، ھەممىڭلارنىڭ بۈگۈنكى يەكشەنبە كۈنۈڭلار خەيرلىك بولسۇن. بۈگۈن 10-ئاينىڭ مانا 6سى، 2024. كەنبېررا پارلامېنت بىناسىنىڭ ئالدىدا نامايىش ئېلىپ بېرىلىۋاتىدۇ. بۇ نامايىش بولسا ئاچلىق ئېلان قىلىش نامايىشى. نۇرگۈل قېرىندىشىمىز مانا ئۈچىنچى كۈنى، بۇ نامايىشنىڭ مەقسىتى، مانا ماۋۇ نېمىنى قىتارتىپ قىلاي. بۈگۈن بەك شامال، ئۇنىڭ ئۈستىگە شامال بىراز ئاۋازغا تەسىر قىلىۋاتىدۇ، شۇنىڭغا بىراز ماۋۇ نېمىمىزنى توساش ئۈچۈن بىراز تەس توختاۋاتىدۇ. ئۆزىمىزنى ئازراق نېمە قىلىپ، شۇنىڭغا توغرا چۈشىنەسىلەر، قېرىنداشلار. مانا ھازىر مۇشۇ نۇرگۈلنىڭ ئۈچىنچى كۈنى بولدى بۇ نامايىش ئېلىپ بېرىۋاتقىنىغا، ئاچلىق ئېلان قىلىش نامايىشى. چۈنكى ھەممىمىز بىلگەندەك، ھازىر بىزنىڭ ئۇيغۇر داۋالىرىمىز ئازراق پەس، خەلقئارادا پەسلىشىپ قېلىۋاتىدۇ. ئۆزىمىز بولسۇن، باشقا مىللەتلەر بولسۇن، بىز توغرۇلۇق ئانچە بىر كۆڭۈل بۆلۈپ سۆزلەپ، خىتاينىڭكى بۇ زۇلۇملىرى، ھازىر سىستېماتىك جېنوسايدلىرىنى ئانچە كۈچلۈك ھالەتتە سوشال مېدىيا بولسۇن، خەۋەرلەردە بولسۇن، تىلغا ئېلىنمايۋاتىدۇ. ئۇنىڭ ئۈستىگە خىتاينىڭكى ئۆزلىرىنىڭ تەشۋىقاتلىرى كۈچلۈك ھالەتتە بۇ سوشال مېدىيا ھەممە يەردە تارقىلىپ، ئۇيغۇرلارنى ناھايىتى خاتىرجەم ۋە باياشات، كۆڭۈللۈك، تىنچ ھالەتتە ياشاۋاتقان بىر ۋىدېئولىرى تارقىلىپ، يامان، خاتا تەسىرلەرنى كۆرسىتىۋاتىدۇ ئەمدى خەلقئارادا. شۇنىڭ ئۈچۈن ئەمدى بىزنىڭكى ئۆزىمىزنىڭ بۇ ھەقىقىي ئەمەلىي بولۇۋاتقان ئىش، بۇ جېنوسايد، بۇ زۇلۇمنى ئاڭلىتىش ئۈچۈن ئۆزىمىزنىڭ بىر كۈچلۈك ھالەتتە ئاۋاز چىقىرىشىمىز ۋە بىر مۇشۇنداق پائالىيەتلەرنى ئۆتكۈزۈشىمىز ئۆزى ئۇيغۇرلارغا ئەلۋەتتە بىر بۇرچ، مەجبۇرىيەت بولۇپ چۈشىدۇ. شۇنىڭغا نۇرگۈل قېرىندىشىمىز بۇ ئاچلىق ئېلان قىلىشنىڭ مەقسىتى ئۇيغۇرلارنى بۇ پارلامېنت ئىچىدە ئۇيغۇرلارنىڭ بۇ جېنوسايدنى تونۇش، ھەقىقىي بىر جېنوسايد، ھەقىقىي بىر زۇلۇم بولۇۋاتقىنىنى خەلقئارادا ئاۋسترالىيە ھۆكۈمىتى تونۇش ۋە قوبۇل قىلىش تەلىپىنى ئوتتۇرىغا قويۇپ، بۇ نامايىشنى باشلىدى. نۇرگۈل قېرىندىشىمىزغا ئاللا كۈچ-قۇۋۋەت ئاتا قىلسۇن. بۇ ئاچلىق ئېلان نېمىسى، تاماق يېيىلمەيدۇ. ئەلۋەتتە، بۇنى ئەمدى ھازىر پىلاندا شۇ 20 كۈن سۈرمەكچى. ئىنشاللا، ئەگەر بۇ ياخشى مېڭىپ مۇشۇنداق داۋام قىلسا، ئەلۋەتتە چوڭ تەسىر قوزغىتالايدۇ ۋە نېمىدىمۇ، ھۆكۈمەتكىمۇ ۋە مېدىيادىمۇ ياخشى بىر تەسىر قوزغىتالايدۇ. شۇنىڭغا نۇرگۈل قېرىندىشىمىزنىڭ بۇ نامايىشىنى ئۈنۈملۈك ۋە مۇشۇنداق ئىرادە بىلەن كۈچلۈك ئاپ بېرىشىگە مەدەت قىلىمىز ۋە ئاللا رازى بولسۇن. مانا بۈگۈن ماۋۇ سىدنېيدىن مەن تەلغەت، يۈسۈپ ئاكىمىز قوللاش مەقسىتى بىلەن بۇ يەرگە يېتىپ كەلدۇق. يېنىدا تۇرماقچى. پۈتۈن ئۇيغۇر خەلقى ئەلۋەتتە پەخىرلىنەرلىك بىر ھەرىكەت ۋە بىر كۈچلۈك ھەرىكەتنى باشلىدى نۇرگۈل. شۇنىڭ ئۈچۈن ھەممىمىزنىڭ قوللاپ، ئەگەر كېلەلىسە بۇ ئەتراپتىكىلەر كېلىپ، سىدنېيدىنمۇ كېلەلەپ، باشقا يەردىن كېلەلىسە تەڭ يېنىدا بولۇپ بېرىشىنى، ئەلۋەتتە، نۇرگۈلمۇ ئۈمىد قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەممىمىز قوللايلى، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بۇ نۇرگۈلنىڭ روھىدىن ئىلھام ئېلىپ، ھەممىمىز ۋەتىنىمىزنىڭ داۋاسى ۋە خەلقىمىزنىڭ مۇشۇ بۈگۈنكى كۈندە مۇشۇنداق ناھايىتى خىتاينىڭ ھىيلە-مىكرى بىلەن، ئۇستىلىق بىلەن ئۆلتۈرۈلۈپ، قىرىلىپ، مۇشۇنداق بىر زۇلۇم، پاجىئەنى تارتىۋاتقان كۈندە دۇنيانىڭ ھەمدە ئاۋسترالىيەدىكى ياشاۋاتقان ئۇيغۇرلىرىمىز ھەممە يەردىن توختىماي مۇشۇ ھەرىكەتلەرنى قىلىش، پائالىيەتلەرنى قىلىش، ئاكتىۋىزملارنى ئورۇنلاشتۇرۇپ، شۇ ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ ئاۋازىنى، دەردىنى ئاڭلىتىپ، خىتاي ھۆكۈمىتىگە بېسىم ئىشلەش، مۇشۇنداق پائالىيەتلەرنى توختاتماي كۈچلەندۈرۈشىنى ئۇيغۇر قېرىنداشلىرىمىز، ۋەتەندىكى قېرىنداشلىرىمىز ئەلۋەتتە كۈتۈپ، ئارزۇ قىلىپ ۋە بىزدىن كۈتمەكتە. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، بۇنىڭدىن ئىلھام ئالايلى. نۇرگۈل قېرىنداشىمىزغا مەدەت تىلەپ ساپورت قىلايلى. ئىنشائاللا، نۇرگۈل قېرىندىشىمىز ئاخىرغىچە مۇشۇنداق بىر چوڭ تەسىر كۆرسىتىپ، ئۇيغۇر قېرىنداشلىرىمىزغا، ۋەتەندىكىلەرگە بۇ داۋاغا بىر ياخشى چوڭ تۆھپە قوشۇپ قىلسا، بىز ئۈچۈن ناھايىتى بىر چوڭ ئىش. شۇنىڭ ئۈچۈن نۇرگۈل قېرىندىشىمىزغا رەھمەت ئېيتىمىز. قېرىنداشلار، مۇشۇ يەردە ئاياغلاشتۇرىمەن. مانا بۈگۈن ئۈچىنچى كۈنى، مانا بۈگۈن مۇشۇ يەردە بۇ نېمىمىزنى قوللاش ئۈچۈن كەلدۇق كەنبېرراغا. بۈگۈن شامالدا بەلكىم ئاۋازلار ئېنىق چىقمايۋاتقان بولۇشى مۇمكىن. مانا بۈگۈنكى مانا بۇ پائالىيەت. ئەمدى بۇنى بۈگۈن ۋىدېئو قىلىپ ئىشلەپ، تىك توكتا، تۋىتتېردا، فېيسبۇكتا، پۈتۈن سوشال مېدىيادا ئىنگلىزچە چۈشەندۈرۈپ تارقاتماقچى. بۇ مەقسەت ئەمدى بۇنىڭدا، بۇنىڭمۇ تەسىرى جىقراق، كۈچلۈكرەك بولىدۇ. ئۆزىمىز ئۇ مەيداندا تۇرۇپ، ئۆزىمىز مۇشۇنداق بىر ھەرىكەتنى قىلغاندا، باشقىلارنىڭ دىققىتىنى چەككىلى بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۆزىمىز مەيدانلارغا چۈشەيلى، ئۆزىمىز ھەرىكەتلەرگە چۈشەيلى. بۇ ئىشنىڭ جىددىي ۋە مۇشۇنداق ئەھۋالىمىزنىڭ ئېغىرلىقىنى خەلققە بىلدۈرۈش ئۈچۈن ئۆزىمىز ھەرىكەتتە بولۇشىمىز بەك مۇھىم. ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار. مېنى تاشلاپ.